شناباش کن نین کن ضلع کوہستان جلکوٹ شاہائے مشہور شاعر و گلوکار مستقیم ساگر طرف جو سلام تنے شاعر و گلوکار مستقیم ساگر سے 14 اگست تحفہ گڑی دو سدھر شکلام میں سے خدمت پیشتے ہیں انی کلام اور تاؤن تھی انجانوں میں انی ہن شاعر و گلوکار عبدالسلام حد پہ انور سید مانسرہ منظور جان شاہ ریاض ہری پور دیور کنشیر شاعر و گلوکار حسین عباس بکھن گلیت انی کلام اور خصوصی تاؤن تھی انجانوں میں انی ہن عمران خان شاہ ریاض خان تھرداس عبدالخالق احمد ابتباد کاکون حضرت دین ابتباد تو تنی ریکارڈنگ و پیشکش کراکون وائس میوزک سٹیڈیو جماعت خانہ بازار گلیت شکریہ
مورو مجان تا سيري جكم تا يا دو مجان گاس وا پروانا دار مجان تا سيري جكم تا يا دو مجان گاس وا پروانا دار مجان دس گاراج بدل من تا سرو مجان ل اچرا من نن تا رم مجان لو اجب تا سرم تا قدم مجان مگلو سر گان تا کتر شاید نسوزی نامی مکرر شنیدم.